السلام عليكم، شلونكم شباب؟ ان شاء الله زين، ان شاء الله بأفضل حال. واليوم ويانا حلقة جديدة من ماينكرافت عالم ال single player، اللي انا وحدي، يعني ليس لدي احد، بس وحدي. راح نسوي شغلات، وهو يعني شنو زيت، يعني هو الفكرة من العالم ان نقتل التنين، نقتل التنين نخلص. شنو اجتني؟ سيدايا سيدايا سيدايا، هاي جتني. شباب، قبل بداية المقطع طقونا ب like، خلينا نوصل من اللايكات 10 لايكات، yes، 10 لايكات، 10 لايكات. احنا بعد بداية القناة وفيديوهات ما عندنا. انا شباب يعني صورت مجموعة فيديوهات وراح انشرها، يعني بين يوم ويوم ننشر. نعدل الموضوع. okay، بداية خل نروح نجمع خشب، لأن الخشب مهم. اسبح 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 اسبح. الخشب برتقالي جميل. خشب برتقالي جميل. يلا يلا يلا. okay، طبعا شباب، الفكرة من هذا العالم اني ما ادخل منها لما اصور، يعني ما ادخل ابد، بس بالتصوير هيك، يعني تشتغل فكرة القيموت، فما راح ادخل يعني ابد، حتى موارد ما اجمع، يعني اول ما يجي خرب. يلا تجاهلوا تجاهلوا. انا كسرت، ليش حطيته مرة ثانية؟ شنو هالغباء؟ اول ما وقتك. تجاهلوا تجاهلوا شباب. ما هذا الزرع الجميل؟ انها قصب سكر قاعد بالماء، بس مشكلة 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 مشكلة. هذا ال cobblestone راح نسوي بيه ادوات. بالبداية سوينا يعني شلون اقول لكم بيت صغير، يعني على قد حالنا، أنا مو يحمينا من الوحوش وهذول. جمع شوية cobblestone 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 cobblestone. شنو هذي؟ ما تنكسر. شنو هذا اللي صار؟ طبعا شباب، ذاك العالم اللي سويناه راح نسوي يما. هذا شنو هذا؟ شلونك عمو؟ شو اقول لك؟ ما اقول لك، شو اقول لك يا ولد؟ عمو خالو خلوه، خلنا نسوي سيف وارجع لك. كيف ليش؟ طير طير يا عالم خطرة، طير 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 طير. الحقني؟ لا ما يلحقني. ليش أحسن؟ أنا بس جايك دم. شنو لاما؟ وين تبلك علينا هون؟ زقتنا بتبل. أنا كسر. شلون؟ هذا من جاي يضربني؟ لك اللاما كذا راح موت. شو موت شو موت شو موت شو موت. نستفيد من الجلد مالته أحسن. ذاك. طلعنا اثنين. حلو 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 حلو. بقالنا واحد ونسوي save. هوبا هوبا، هذا واحد ثاني. اقصى فوق، ايش عندي؟ سوينا save. قلت لك هاي، صعد لك صعد لك. هوبا، لا لا ما في سبارتا. طلع قاتل، طلع أخيرا. تعال جيبه جيبه جيبه. okay، كسر عندنا cobblestone. مدة ال cobblestone كافية هاي. شو نسوي؟ لا ما ثانية، لا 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 لا. شباب، اذا تسمعون اصوات فتجاهلوها. ليش؟ شو ضربيني؟ ذريع ما تستحي. وش ذيك؟ قرية شباب، قرية والله. بس زين، وين انا؟ بس بنتي هناك، هنا القرية. wow، ونوب شلون قرية بيها حداد والقنانين طالعين برا؟ طلع طايح حقكم. رجع يلا. زين، ايش بيه هذا من هنا معفوس عفس؟ والله ما ادري، القرية شكلها غريب، ما ادري ايش بيه. طاير نص القرية، ما تدري شو القصة. هذا صاير هيك، هاي نصها ما هي. شو القصة؟ شو اللي يعرف يكتب لنا بالتعليقات. شو قرية نصها ما هي وبيها قراميين هواي؟ والله ما ادري. المهم بيها فجر. يلا اخذ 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 اخذ. لك نسيت، طلع لي ذن. اصعد اصعد. لا ازرع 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 ازرع. ماكو، خلصت. اقدر اسوي خبز، الخبز جميل، الخبز جميل. وزرع، هي هي هي. انا شو علي اذا هو الزرع مالتي؟ خباثة. الزرع جميل، الزرع جميل. لا، على الأقل مو لحوم ونتعب، يعني زرع. يا زرع يا زرع يا زرع. خلاص، بعد هنا هنا نشوف من هنا نسوي بيه خبز، ناكل يا جبن. ترى كذب شباب، كذب. انا حمد. الشمس ستغيب، ماذا سنفعل؟ اقدر اسوي سريع، مش مشكلة. شنو سالفة هاي نصها ما هي؟ هاي المرة شوف القرية وهذا المقلوب دولار. هاي اكو واحد جاي لهاي القرية وساحقها نصها. ما شاء الله، مسوي factory. زين زين، صارت ليل، انت ليش ما تطبون؟ نقدر نتاجر وياهم هنا. والله لا، قفاص، راح قفاص. طبوا جوا. خلنا نسوي لي سرير. لقيت diamond انا من اول حلقة diamond. holy shit، diamond سرير و diamond سرير. ليش ما 3 diamond تسوي لي بيهم pickaxe؟ اجمع هاي، سوي قصتها ما تنحط. اوه، diamond وحديد. بس نسوي بالحديد، قاعد عندي حديد انا 4. سوي بيهن سيف يمكن؟ لا لا، سوي بيهن حذاء أحسن. اها، هذا حماية زيادة. صدق احنا ما كملنا هاي، ما كملنا اسلحتنا، قبل جينا وفلتنا. واحد واحد واحد. حلو شباب، اذا شفت وصلت هاي الحلقة دعم هواي، اسوي لكم بعد حلقات، و شو تريدون انا حاضر، قلنونا بس قلونا. نظوري موجود؟ اي، ما هو موجود. ناكل شوية خبز. طبعا ذولا شغلوا، ما ادري شو بيهم. حلو، جيب الكابتن فجل، عندنا فجل حلو، هم زين عندنا فجل. فجل يا فجل يا فجل تري يا أمه رمضان. ايه، خذ خذ، تعال تعال ولك تعال. لقفاص يبدي يقفصون ذول. خطية هاي ما مثل. هذا شفناه، خل نشوف انت هم قفاص ولا انت هم قفاص. تقدرون انتم قفاص صيون قفصون على الناس. انظري هاي هاي، خلينا نذبحك نذبحك نذبحك. طبعا شباب، راح نلعب سيرفرات SkyWars و survival game. هذا القفاص او ما ادري، نسخة كذي، نسخة راح اسوي. بس صار عندي 4، بعد لوحدة للخوذة. هاي قرية. اي والله جتني فكرة هسه توها ببالي، ليش ما اسوي بيتي هنا؟ بيتي صغير، هو كبير اسويه صغير. سن دجاجة، سن هنجر، اسمها هنجر. ايش بيه البيت من هنا؟ هاي القرية مسكونة، شنو السالفة؟ Herobrine جاي، متأكد خاف ما في بعد. اوه، لقلقت شوي. Hello hello. يا شباب، بعد دقيقتين ونسكر، بعد نوقف الفيديو. طبعا شباب، اكتبوا لي بالتعليقات شو اسوي، بيت من هذا الخشب لو من ذاك الخشب، من هذا ذاك الشجرة ذيك. اكتبوا بالتعليقات وانا اسوي تعليقاتكم. هاي فوق، لو من البرتقالي لو من الجوز، واذا تريدون متنوعة. حلو، الحمد لله والشكر. شفتك العطسة؟ جعت هم جعت. شو هذا شافني وراح؟ شنو القصة؟ قالك والله منا منا ماكو شي. ولا ماكو شي، شو ماكو؟ قرية ثانية ثالثة قصة طماعة القريات. عنا فجل، تعال يا فجل تعال. يفيد الفجل هم يزود hunger. شكو هنا؟ لو وقعت، شلون راح اطلع؟ خرب، حتى بلوكات ما عندي. يلا استعمل البلوكات هذول احقق سأغرق ما ظل مني. ايه ها، طبعا شلونك يا عم القوي؟ يلا صف على راس. هلا عمو الخروف، الخروف يا الخروف الخروف. خروف ثاني، تدللون شباب. راح اسكر هنا لان اكثر من 15 دقيقة ما اقدر والله. وقف المقطع. okay شباب، لهنا وصلنا لنهاية الحلقة. لا تنسون تحطون like وتشتركون بالقناة، ونشوفكم بأقرب وقت ان شاء الله. bye.